خیلی وخته جه می شهر و دیار دورمه، خیلی چیزأنه نأنمه. هرچی از رشت و گیلان بیدینم، دوست دأرمه. می زبان خوب نییه، نه رشتی و نه فارسیه کامل دأنمه. هنٚ وستی بعضی روزأن گیجه بمه. قانونٚ هر جایی را سعی کونمه بفهممه تا بتأنم دست از پا خطا نوکونمه. امی یارأن در ایه همه مهربانیدی. چیزأیٚ قشنگ قشنگی نیهیدی. همه‌یٚ عکسأن قشنگه، همه‌یٚ حرفأن خوبه. اما می دیل یه کمی سردرگمه. مثلاً روزٚ معلم ای نفر خو مارٚ عکسه نیهه. روزٚ طبیعت خو خانه درختٚ عکسه نیهه. ای نفر شعرٚ عاشقی نیهه، ای نفر از فصلٚ پاییز نیویسه. ای نفر از فیلمٚ اسکار حرف زنه، ای نفر خو بچگی‌یه یاد اوره. ای دانه حرفٚ سیاسی نیویسه، ای دانه خو پئرٚ عکسأنه نیهه. بعضی‌یأن از درد و غصه نیویسید، بعضی‌یأن فیلمٚ کمدی نیهیدی. من نأنم چی ربطی به رشت و گیلان دأره، شایدم عاشقی و خنده همه جا گب زدن دأره. ای نفر گه فقط گیلکی بینیویسیم، ای نفر گه نه بابا، فارسی ترجمه بوکونید. منٚ نادان که از شوما دورمه، خیلی وختی می زادگاهه نیدمه، از کوچیکی چیزی کمی بیاد دأرم، ولی دوست دأرم همه‌ش یاد بیگیرم. از تو بزرگوار ایتأ خواهش دأرم. تی نظرٚ امرأ آزمایش دأرم. تو بزرگواری بوکون، تو مره روشنه کون. ا شعرم دوست ندأشتی، خب پاکه کون.